سنگت اسلام عليڪم يا علي مدد. سنگت هي شڪارپور شهر ۾ اسڪائوٽ آفيس آهي، اسڪائوٽ جو آهي، پر لک شڪر ان مالڪ ڪائنات جا جو هتي اهڙا عاشق به آهن جن مدنيار سردار جو هي جيڪو اسم مبارڪ لکيو آهي ۽ ٺاهيو اٿن ڏاڍو سهڻو. سبحان الله الصلوة والسلام عليڪ يا رسول الله. سبحان الله مدني هر سردار جا عاشقن جن هي ٺاهيو آ. سبحان الله ٽن روپن ۾ اسم مبارڪ ٺهيل آ. پري وڃبو اڃا سهڻو ڏيکارجي ٿو، ڏاڍو مٺڙو. سبحان الله واه واه. الصلوة والسلام عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سنگت مان ته هاڻي ائين چوندم پوئين پهر زندگي جي ۾ مڪي مديني جي زيارت نصيب ٿي آ. مان ائين چوندم ته جنھن مڪو مدينو نه ڏٺو اهي زندگي ۾ ڄايا ئي ناهن. ها عاشقن جي لاء اسان نٿا چئون جيڪي سڄي زندگي ۾ انهن کي ظاهر ۾ ويا به نه ۽ انهن کي زيارتون مصطفيٰ پاڪ جون گهر نصيب ٿيون نوراني صورتن ۾ نوراني صورت پاڪ ۾. ۽ هي اسڪائوٽ جي آفيس آهي، هتي پروگرام هلي رهيو آهي جيڪو اسان پروگرام تي ٿا وڃون پيا.